جڏهن قرآن ٿو قبر ۾ اچي، سهڻي صورت وٺي، ملائڪ سوال جواب ڪرڻ وارا ايندا، قرآن سهڻي صورت ۾ آيو، طاقت ئي ڪانهي ملائڪن کي جو توسان سختي ڪن. هينئن قرآن شريف ايندو سهڻي صورت ۾. پوء پنهنجي ميت ان دوست کي ٿو قرآن چئي، قم يا حبيبي، اٿ ته منهنجا پيارا. ميت ٿو چئي، تون ڪير آهين؟ قرآن ٿو چئيس، مان تنهنجو دوست آهيان. چئي، تو جهڙو حسين ته مان دنيا ۾ ڏٺو ئي ڪونهي. تنهنجو ذات جو ڪير آهين، نالو ڇا ٿي؟ قرآن شريف چوندو، تنهنجو قصور ناهي، تنهنجو قصور ناهي، دنيا ۾ مان کي پوتن ۽ ورقن ۾ ڏٺو هي، هو جاڳا ڪري ٻڌندي هين، هو جاڳا ڪري پڙهندي هين، ها ها مان اهو قرآن هانء، جو اڄ مٽ ڇڏي وئي، مائٽ ڇڏي وئي، مان کي رب موڪليو ته تنهنجو پروانو آ.